Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuhu. Nana sarai new video shirikum. Zamunga channel je kam da subscribe kai aw bell icon pa al ban de gai. Chita sta new video razi. Ustaz da tara motor bade kana da rakam ji da kam motor wo yo. Di da ji monoblock. Monoblock. Aw da yo di ta sawi da kam da gold da chi kam di. Yoko. صحیح دی ٹھیک دی او دا بل دا خبر چې دی کار بیا چې دا دا دی او بن لی شي کنه نو دا میگنیټک فیلڈ جوړی کو سی صاحب دا ان اوس میگنیټک فیلڈ جوړی ہاں ان اوس میگنیټک فیلڈ کنه ہاں بس هغه کی تن بیا روټری بس هغه داغي پزر بیا کرنٹ پیدا کی تاوی کنه نو او دا بل دا خبر چې دا تامبل کو سلور دی دا جی دا سلور دی وته ہاں سلور نو سلور خی کو تامبا ہدا تامبا ڈی رکھا ہاں او بس دی وقت روز گران دا تامبا نو بڑی خلے کے نہیں لگی صحیح چا تا تامبے ریٹ ہوئے ویرا پتہ ہڑے گران دی ویرا سے کوڑا ڈول لگو صحیح او بل چ خ موٹر تامبا کے سو بنے کنا نو اس سونا خرچو پیلا شتا پا خیال اے جی زور چم پتہ تامبا کی ہاں بیا ولا من تامبا کی کو نو 2000 روپے خرچ پیرا 2000 روپے دیر دونا پا گرانا گرانے کے 2000 روپے او پورا موٹر چ کم دے دی بتا سولے پانی نو من سرا پتا کوے کو چا موٹر خراب ہی نو من سرا پتا کول شی کمنٹس کے نو انشاءاللہ تاسو تا بڑے پا کم قیمت مان نے ملاوی مزید داس ویڈیو چ کم دے کتورا پا دا من چینل چ کے سبسکرائبر کے او انشاءاللہ تاسو بن نے ویڈیو گان دا سر روڑو او کم مرگی چ چلم زدا کئی نا غانی بس دا ویڈیو گوری چ سما سالا پا کے وتر ازی ہاں من درے ہوئی بالکل اگے جواب بالکل بالکل مہربانی تھینک یو فار واچنگ او سونو مرگی چ کم دے شیئر کے او کمنٹس کے او لائک کے دا پیش